وادی نیلان گراں چندو مہرا حویلیاں نے جنوب وچ 13 کلومیٹر دور آباد ہے۔ گراں تقریباً 350 سال پہلے آباد ہوئے۔ ہندو رانی چندو نے نام تے اس کا نام چندو مہرا رکھا گیا۔ اس گرانی آبادی 6000 لوگوں پر مشتمل ہے۔ گراں وچ کڑلال یعنی سردار، اوان تے سید اوما آباد، حاجیہ گلی، چمنکا، کلانڈا تے دنگ بانڈی اس گراں نے آش پیری آباد۔ وادی نیلان وچ اس گراں مرکزی حیثیت حاصل ہے۔ پڑھیا لکھیا لوکاں نے گل کیتی جو لے اے گراں خواندگی تقریباً 50% جنکاں تے کڑیاں واسطے ایک ایک پرائمری سکول، ایک ہائی سکول تے کڑیاں واسطے ایک مڈل سکول بھی ایتھے موجود ہے۔ بنیادی مرکز صحت نی سہولت بھی اس گراں وچ موجود ہے، جبکہ پانی نی کوئی خاص سہولت اس گراں وچ موجود نہیں۔ گرائے نے لوکاں اپنی مدد آپ نے تحت ہینڈ پمپ لائے ہوئے۔ ذریعہ معاش نے گل کیتی جو لے تے اس گرائے نے ذریعہ معاش کھیتی باڑی تے مویشی پالنا ہے۔ کچھ لوگ سرکاری ملازمت بھی کرنے تے کچھ لوگ ملک تو باہر بھی روزگار دے کرنے۔ گرائے نے مشہور فصلاں وچ کنک تے مکئی، اج نہ حجرہ جڑا اساں سجایا ہے او سجایا ہے سردار ارشد رحمان صاحب نے۔ کار باقی گلاں اساں اپنے پروگرام حجرے وچ کر سکتے۔ کروڑاں درود و سلام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات تے۔ حجرہ پروگرام جڑی اساں نی روایات وی اور اساں کلچر وی ہے زارے نا، او کہن کے اج اساں حاضر ہو گئے ہاں چندو مہرا وادی نیلان مرکزی گراں، انتہائی مہمان نواز، خوش اخلاق اور اچھے لوکاں نا گراں چندو مہرا۔ پروگرام نا آغاز اساں کر چھڑیا لیکن پراپر پروگرام نا جڑا آغاز ہے او اسی کرساں تلاوت قرآن مجید و فرقان حمید نال، اس تو بعد نعت اسی اور نعت تو بعد انشاءاللہ اپنے پروگرام نا اگے اسی ٹورساں سردار ارشد رحمان صاحب اساں نال موجود نو، انہاں نال گفتگو اسی، باقی اساں نال بزرگ نو، بچے نو، جوان نو، انہاں سارے نال گفتگو بھی ہو سی، مسائل تے بھی گل ہو سی اور انٹرٹینمنٹ بھی ہو سی۔ سب تو پہلے قرآن پاک نی جیڑی تلاوت ہے اس واسطے بدری ازمان صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحيم، أرأيت الذي يكذب بالدين وذلك الذي يضر اليتيم ولا يحض ولا طعام المسكين وويل صلاتهم صاعون الذين هم يراءون ويمنعون الماعون صدق الله العظيم۔ جزاک اللہ، سبحان اللہ۔ اس تو بعد نعت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم،
پیش کرنے واسطے گزارش کرساں، وعید اگے کہ وہ نعت کریم پیش کرن. اچھا حمد باری تعالی ہے، نعت نہیں، حمد باری تعالی وعید صاحب. پروردگار عالم، پروردگار عالم، تیرا ہی ہے سہارا، تیرے سوا جہاں میں کوئی نہیں ہمارا. پروردگار عالم، نو کا سفینہ تو نے طوفان سے بچایا، دنیا میں تو ہمیشہ بندوں کے کام آیا. مانگی خلیل نے جب تجھ سے دعا خدایا، آتش کو تو نے فوراً ایک گلستہ بنایا. ہر التجا نے تیری، ہر التجا نے تیری، بگڑی کو ہے سمارا. پروردگار عالم، یونس کو تو نے مولا، مچھلی کے پیٹ سے نکالا، ایوب کو تو نے مشکلوں میں سنبھالا، الیاس پر کرم کا تو نے کیا اجالا. اے دو جہاں یا رب تیرا ہی بول بالا. پروردگار عالم، یوسف کو تو نے مولا، دی قید سے رہائی، یعقوب کو دوبارہ شکل پھر دکھائی، بیٹھی ہوئی ندی میں موسیٰ کی راہ بنائی. تو نے صلیب پر بھی عیسیٰ کی جان بچائی، داتا تیرے کرم کا کوئی نہیں کنارا. پروردگار عالم، تیرا ہی ہے سہارا، تیرے سوا جہاں میں کوئی نہیں ہمارا. پروردگار عالم. جزاک اللہ جی، جزاک احمد حسن آہنین کے لاڈلین میرے ناظم صاحب، میرا سلام سارے اور جتنی بھی تسانی ٹیم آئی ہے انہوں نے دعا سلام آہنا. چیف احمد حسن تسان بہت شکریہ، باقی بھی جتنے دوست حسن آلا ہیں سارے نا شکریہ. پروگرام نا آغاز کر رہے ہیں سردار ارشد رحمان صاحب. اس تو پہلے میں جتنی بھی اتنے ٹیم آئی ہے نا سارے نے شکریہ ادا کیتا ہے، گرائیں نے لوگ آئے نہیں اسی آئے ہیں، اس بعد جنرل کونسل ترمچیہ تو خان صاحب انہوں نے خصوصی طور پہ ویلکم کیتا ہے. وہ تھوڑا جہا اپنی طرفوں سارے انہوں نے ووٹر ہیں وہ خوش آمدید. اچھا ٹھیک ہو گیا، انہوں نے انشاءاللہ سا موقع دے سا ٹھیک ہو گیا. سارے خوش آمدید آ کر سلام کر دفعہ. سب تو پہلے جتنے میں یہ شرکت جنہوں لوگوں کی تھی میں انہوں نے شکریہ ادا کرنا کہ وہ اس پروگرام پہ انہوں نے شرکت کی تھی. دوسرا جی ٹیم آئی ہے، اس ٹیم نے میں شکریہ ادا کرنا کہ اساں پہاڑیاں دے کونا بچ اساں کول حاضر ہوئے نے تے اس چیزاں دیکھ کے تقریباً
ہر بندہ اور ان لوکاں نے جڑے جڑا اسلا بلند ہو جڑنا گراواں بیٹھے نے لوگ یا اساں نے مسائل تے یا اساں نے اسلا افزائی کرنے واسطے شہراں تو ٹیماں گراواں بھی آنیاں نے تے تقریباً جتنے لوگ بھی آئے نے میں سارے کا شکریہ ادا کرنا جی بہت شکریہ جی انہاں اپنی طرفاں تو پوری ٹیم نا اور باقی جتنے بھی لوگ نے انہاں نے شکریہ ادا کیتا ہے تھوڑا جہا اس گراں نوں تعارف کرواساں چندو میرا مرکزی جڑا وادی نیلاں اسی آنے وادی نیلاں مرکزی گراں ہے خاصیت اس نے یہ ہے کہ یہ علاقہ انتہائی پرامن ہے جس طرح کہ اساں نے باقی علاقے نو رنجشاں یا اس طرح نے کول جھگڑے یا فساد اتھے ہونے وہ چیز اتھے موجود نہیں ہے اس تو علاوہ اگر اسیں قوما نی گل کراں اتھے کڑے کڑے لوگ آباد نو تو اس پہ سردار اوان تے سید اتھے آباد نو آبادی اگر اسی گل کراں تے 6 to 7 ہزار درمیان آبادی ہے چندو میرا گراں او لوگ اساں ہزارے وال یا ہزارے والاں تو ہٹ گئے پوری دنیا میں جتنے بھی لوگ اساں دیکھنے پئے انہاں نے دسا کہ اویلیاں تو جنوب وچ تقریباً 13 کلومیٹر دور ہے واقعہ ایک وادی ہے اس وادی نے اندر ایک گراں انتہائی خوبصورت گراں چندو میرا اچھا چندو میرا گراں جڑا جتھے تک میں معلومات کی دی ہے کچھ گراں نے بزرگاں بھی ماں دسیا کہ اس گراں نا نام چندو میرا کیوں ہے اس سے دسنے نو کہ چندو نامی ایک رانی کسی زمانے وچ ہوئی ہے بہت سارے اتنے بزرگ بیٹھے نا سن انہوں نے ڈسکس بھی کرسا اس نام کی مناسبت نال اس گرائن کا نام جڑا ہے وہ چندو میرا ٹھہرایا گیا اج نے جڑے روح روان اس پروگرام نے حجرا